دوستانی عزیز، یک چند روز پیش همه مدت دعوتنامه تقسیم کردن که بازگشت دان، بازگشت یک صنعتکار مخفی گفته. من فکر میکردم که صنعتکار مخفی منجا دولت و می باشه، منجای بی‌بها، منجای صدای نوتکرار، منجای حسن نوتکرار. خیلی زیخ شده بودم که امروز در او برنامه ما حضور ندارم. همه فکر کردن که بازگشت منجا دولت و است. منجا دولت و روز باز برای صحنه برمیگرده. باور کنین اوزی ستوریسوی چند کس دیدم که منجا دولت و نبوده. باز دلم زیق شد که منجای نوتکرار، منجای که ما طول چند سر سال گمش کرده ایم باز روی صحنه نبرآمد. باور کنین دوستانی عزیز، اوزی صنعتکار اصلی، صنعتکار خوب، صنعتکاری که با دل نیتی پاک به قلب کردن خیلی مشکله. منیجه راستی بود، هم به حسن و جمال و حالم راستی است. به صنعت دختری به ننگ و ناموس شهر کلوب بود و حالم هست. ما باور کنین همچو یک صنعتکار، همچو فیروزه حفیظ و تا حال رهپای صنعتی منیجه دولت و هستم. او منیجه بی‌بها، او منیجه که ای وقتش صنعتی والو داشتی و حالم داری، فعل رفتارت مردانوار بود، ای وقتش حالم هست. در یک کس بخیلی نمی کردی، معرکو یگون کس هیچ وقت خیره نمی زدی، کنسرتو یگون کس هیچ وقت خیره نمی زدی. بی صبرانه انتظاری برآمدن روی صحنه خود دستم. منیجه شیرین صدا کی میبروی روی صحنه؟ ای دختر خوشرو، ما همه کسا پزمان خودت شدگی هستیم. یکم خودم منتظر هستم که کی منیجه بی‌بها روی صحنه میبرویم. بس یک خاموش بودم، خیلی خاموش ایستادی. ای شهر کلوب، صنعتکار اصلی را ما گم کردگیم، دختر بناموس کلوب را گم کردگیم. کلوب همه شهر کلوب هم دختر بناموس داشت. بیا برو اک روی صحنه، به حد پزمانت شدیم. بگذارم این سخنهای ما به گوشت برسه. ای منیجه بی‌بها، به حد دوستت میدارم، دختر بناز به حد دوستت میدارم. بیا اک برو. ما بخدا هم خیلی با امید بودم که همی بازگشت همی دانده خودت روی صحنه میبروی. با خیلی زیق شدم که ما به شهر دبی آمدم، اگر منیجه برگشتنی روی صحنهش باشه من نیستم. گفته به حد دلم زیق شده بود. باور که آوازی به مزه تیاد کرده ایم، سرودهای پرمضمون تیاد کرده ایم. بس ای خاموشی اکل، بیا برو روی صحنه. از همه سالهای پیش که من خودم یک مخلصت بودم، خودم همچو یک صنعتکار با سرودهای خودت کلان شدگیم. خودم بگو چه خیلی آواز شیرین تا دوست می داشتم، آواز نو تکرار تا، سرودهای نو تکرار تا. بیا که برو روی صحنه. باور که افسوس میخورم که هم خیلی صنعتکارای اصلی ای صحنه گم شدم. افسوس، صد افسوس. بابا چی گفتنی بودم که امروز امو کنسرت دان
ки будай ку як санъаткори пеш будан рости гап ман қачон ай наздик шинос нестиму як сурудшона хондагиам бахтиёра шаби борон ба фикрам шаби бороно ани сурудша гуфтаги будан ки ҳавая рости гап нафаҳмидам ки ҳамун будай хай муваффақият дӯсти азиз бисёр сурудакота фаҳмидагӣ будам ки оҳангои беҳтарин ай вақташ хондагӣ сурудои беҳтарин хай хатам санъаткорои бо пешай мо будагио мешиносандак ба ҳамин хотир боз гаштай рӯи саҳна ҳамин санъаткори хуб ҳеҷ саръат надорад. دوستانی عزیز اگر اهمیت داده باشید مدتی 2 سال راه نمی‌شود که ما شرکت بخ را به شما توصیه می‌کنیم. شرکت بخ 13 سالی کاری دارد و در طول فعالیت خود بسیار مهاجران عزیز را برده از سرحد گذرانده دکومنت‌هایشان را به قول تخت کرده آورده است. با ماشین‌های کامفورت و اینچنین اسکیت‌های با نفوذ همه وقت مهاجران با او جلب می‌شوند. دوستانی عزیز اگر خواهید که بملال شما را برده از سرحد گذرانند و حجت‌هایتان را سریع وقت تیار کرده بیارند پس به مشکلی شما میتونید به بخ مراجعت نمایید. حبی بولیده میکنیم خودمون اگر همی درونمون در درون غم غوطیدگی هم باشد ما همه وقت به مثل که 2 تا مسکه داریم یک تا مسکمون از درون غم غرق شدگی است یک مسکه دیگه‌مون خودمون به خودمون اولیبکا میکنیم و گویا که ما خوشحال هستیم. البته هر یک دردی که هر یک صنعتکار سرودهای دردناک میخواند این را بدون که رستم جان همه از درون درد خودش است. شخصا شما غم و دردتون گفته میتونید؟ البته هیچ که به درد و غم نیست در زندگی از همه دردی من یک چیز است که یک مرد پیدا نشد که در زندگی ما رو فهمد در درون ما رو اثبات کند. چه خیلی که من هستم هم خیلی ما رو قبول کرد تا آخر هم خیلی قبول کند ما رو عوض نکند. هر مردی که در زندگی من بود من یک چیز رو بسیار برای خودم اثبات کردم که میخواست ما رو عوض کند و ما رو همه خیلی دیدی همه خیلی معقول کردی چرا وقتی در زندگی من میدروی ما رو قسمی عوض کنیده میگذاری ما را نکن عوض. من میخوام که چه خیلی که من همو انسان دیدم در زندگیم همو خیلی قبول کردم همو خیلی همو انسان در پیش من میره و رستم جان من همو آدم عوض نمیکنم هیچ وقت نمیگم که برای من چی کار فعالیتی داری پرتو برای من چی کاری میکنی این خیلی کن نه همو چه خیلی هست برای من نمیخوام که مرا مرد عوض کنه در زندگی من چه خیلی هستم همه خیلی مرا قبول کرد همه خیلی بمونم تا آخر برم. اگر که من صنعت خودم مثلا روز شب که نخوام دیگه میگم که خیلی مردک من دیگه نمیخوام سرایندگی بس میکنم یا که برای من یگان مثلا تجارتی یگان کار دیگر باز کن که من مثلا با یک کار دیگر مشغول شوم یا که خیلی بس میکنم من خودم خواهم همین چیزا خیلی که من گیرایو تو حافظگی را بس میکنه من گیرایو تو این خیل کن من زندگی ما باید عوض میکنم همه انرژی که من در درونم دارم همه باید میبره در درون ما بعد علاقه وقتی که ما را عوض میکنه میبینه که ما در زندگی دیگه آدم میشم دیگه بدیل اون نمیشم و بسیار خطا میکنه ما را عوض میکنه و چه خیلی که روزای اول ما را دید عاشق شد با ما چه خیلی ما را دید من دختر مثال شوخ چالاک و مقصد صنعتکار و مثال کاربردار و زندگی پیشبر و همه این چیزا را در ما میبینه صفاتای ما را چه به صفاتای ما را همون وقت مثال همه خیلی دید معقول کرد کو چه وقتی میگیره صفاتای ما را عوض کنیده میدرویا همه مرغ دل ما را میکشه در درون ما شنیده بودیم که فیروزه با یک جوانی 18 ساله اویلادار شده است. این گپ ها اساس داره؟ اساس داره دونه که بسیاری بعد پایان رفته نخواد 18 حالون بوده که 18 ساله نبوده که با وای رسیدگی همی یک از 22 گذشتگی بوده نه که 18 نبود بود بله یک جوان که گپ میزدم نه که من نمیدونستم وای چند سال داشت وقتی که ما با یک دیگر عاشق شدیم و دوست داشتیم یک دیگر بعد من فهمیدم که وای جوانتر هر دومون عاشق شدیم وای هم بسیار بچه بد نبود
хай мешавад зиндагӣ ба ҳар чӣ шуданаш мумкину хай нашуд бо ба ҳамин хотир ман намехоҳам дар бораи ҳамин чизо гап занам рустамҷон хай ҳар як инсон дар хатогии худаш ислоҳ мешавад чӣ қадар хатогӣ бисёр шуд ҳамон қадар чусту чолок мешавӣ ман ҳамеша фаҳмидам дар зиндагӣ ки чӣ қадар хатогӣ бисёр шавад ҳамон қадар одам зуд доно мешаваду зуд баақлтар мешавад. фирӯзабону ҳар як сухане ки шумо посух мегиред оҳи сард мекашед биёед беҳтараш барои каме аз ғаму аз дард дур шудан як чор мисла суруд замзама кунед ки ошиқона бошад. бале кадом сурудро мехоҳед ки ман замзама кунам? файзобод хубтар. вай суруди апай нигина аст ин суруди худам нест хай ман бозхонӣ кардагиам беҳтарин сарои даед. бале уро ман вай хондаги будам варзоб хондаги будам мешавад ки файзобод хонам? майлаш ҳой як даста гулум дараи файзободае ой файзободае ҳой мурғи дили ман ҳамеша дар фарёдае ҳой ёрум инҷо боша суҳбатом ободае суҳбатом ободае ҳой ёракм рафтай нисфи умрам барбодае ҳой ёракм рафтай нисфи умрам барбодае. аҳсан ташаккур мегӯям. бисёр як садои ширадор доред бисёр як садои дилнавозу гӯшнавозе ки кас наметавонад ки аз шумо каме ҳамдур шавад. сарояндаҳо ҳам ҳунари актрисагӣ доранд. агар фирӯзаро ба дилхоҳ филм даъват кунанд аз ӯҳдаи ҳамон нақшу сценария мебарояд. тасаввур кунед ки шавҳаратон ба хона намеояд ва шумо ӯро интизор ҳастед зуд зуд ба ӯ занг мезанед телефонатонро намебардорад баъд аз соати яки шаб ба шумо занг мезанад. эмоцияи фирӯзаро мехоҳам дар ҳамон вақти телефонро бардоштан бо шавҳараш вақте ки шаб хона намеояд алло дар куҷои нафаҳмидам нисфи шав шид соата дидеси чанд шида хай баъд чӣ ба чанд бор занг мезанам телефонро намебардорӣ майли олиқати дӯстои шуштагӣ ман насрин тавайрон намекунам хона биё ба гап мезанем майли хуб чӣ қадар ороми табиат намегӯӣ ки мақсад ба ғазабу ба хашм омадааст. офарин мулоим ҳарф задед. агар ки он мард дар воқеъ зинда бошад ин суханҳоро аз забони фирӯза шунавад дарҳол дӯстонашро партофта меояд. фирӯзабону рӯи рост ҳарф задани шумо дӯстони ҷониятонро душман намегардонад? шумо то ҷое фаҳмидам ошкорбаёнед ҳар чизи хатогие дидед ошкор ҳарф мезанед хафа намешаванд? медонед чӣ ман ҳоло гӯям агар дӯст надорам бовар намекунед ман танҳо ҳастам дӯстои ман фарзандои ман аст дӯстои ман нафароне аст ки дар бари ман кор мекунанд бачаҳое ки дар састафи ман аст дӯстои ман ҳамуно ҳастанд. ман пеш вақтҳо як галат дӯст доштам бисёр дӯсто доштам бисёр одамо меомаданд нон намакамро мехӯрдану ҳамаи ҳамуно оқибат душмани ман гаштанд ҳамашон аз ҳамон аввал гап занимам сарояндаҳое буданд ки омаданд нон намакама хӯрдану ҳатто либосҳои бадани тани мара ба бар кардану кӯмакҳои мара диданд ҳамқа вайшине ки сухан гуфтанд ба онҳо олиам ҳайф аст лекин аз ҳамашон неш дидам кадоме ки дар барам омад истод дӯст шуд кадоме ки омад ҳамроҳам нону намакхӯр шуд ҳамаш неш дидам ягон бор аз ягон тайҳамо аввал аз ман неш дидагӣ нестанд аввал худашон мара неш задагианд ва ман ҳамаша аз барам дур кардагиам. ва имрӯз шумо дар роҳу гузаргоҳҳо бо онҳо рӯбарӯ мешавед? не намешавам бигзор ки аҳ нашавам дигар. фирӯзабону дар назари мардум шумо як зани хушбахт ҳастед ҳамин хушбахтии шумо сирри дигар дорад? ин хушбахтиро шумо ҳам ту сохтед ё ки азоб дошт машаққат дошт бедорхобӣ дошт ки барои ба даст овардани муваффақияту хушбахтӣ? не рустамҷон ҳар як ин чиз